ناب تقی خان بلوچ سید زورت عمران شرازی ملک دناور علماء کرام و ذاکر و زامت دی مجلس نال خطاب فرمائے سن دعا یہ دنیا کیا ہے محشر کو بھی ہم پہ دار کر دیں گے شبیر کے ماتم پہ ہے پابندی اگر جنت میں ہم جنت میں جانے کو انکار کر دیں گے نعرہ حیدری دعا ظہور حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل حجات ابن الحسن صلواتک علیہ وآلہ وبائی فی آزے ساوت وفی کل ساوت من سعد الليل والنهار وليا وحفظا وقائدا وناصرا ودليلا فإن نهتا وتسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صلى الله محمد و آل محمد واجل فرجا آل محمد چیز صلوات کہا ملنگ سے ایک نام مراد ملا نے بہت شکریہ بہت شکریہ بہت شکریہ جڑے ذکر شامل تن سلام جڑے نہیں شامل ہو سکن ان پھر بھی سلام میری پہلی گل یاد رکھے جی اس علاقے والے متا یہ سوچو بھی ذاکر نو داد دیو تے ذاکر پھر ذاکر جڑا یہ سوچ کے مجلس وچ باندھے انہوں میرے بارے چھٹی ہو جا سکتا ہے داد وہ منگدا ہے جنوں کدے لبھی نہ ہوئے من تا ہی چاہیے نہیں داد من صرف تیری دعا چاہیے صرف دعا واسطے حاضر ہویا سطر مکمل کرداں تے ویدا میں کتنا پڑھنا ہے کہا ملنگ سے ایک نام مراد ملا نے وہاں کی چیز یہاں بیچے قاعدہ کیا ہے صلاحات کسی نے محتاج رہا ہوں جی کرام بسم اللہ جوانی مرو دی کہا ملنگ سے ایک نام مراد ملا نے وہاں کی چیز یہاں بیچے قاعدہ ایک حد صحیح ٹکر دا تیست کون جان دے ذکر اچ بولنا کون جان دے وہاں کی چیز یہاں بیچے حد کو نہیں بھائی وہاں کی چیز یہاں بیچے قاعدہ کیا ہے ملنگ بولا اگر اتنا بے اختیار نہیں درے بطول پہ جھکنے کا فائدہ کیا ہے اے میں آرے تیرے سنندہ ہاں تجھے مل کے بولا اے دری جی صدقے جی صدقے جی صدقے ملنگ بولا اگر اتنا بھی اختیار نہیں درے بطول پہ جھکنے کا فائدہ اللہ تعالیٰ سلامت رکھے بی بی پاک تو نرشان رنگ لاوے لائیو مجلس پہ چل دی ہے جی بابا اچھا جی وہ ہی پڑھ دا اچھا بابا پڑھ دا پہ پڑھ دا پہ جی پڑھ دا توجہ بھائی توجہ بھائی اس پاس دھیان نہیں کر رہے میرے پاس ہے لائیو مجلس چل رہی ہے پوری دنیا ویکھ رہی ہے مجلس چل رہی ہے لائیو ساری دنیا ویکھ رہی ہے اگر کسی نو کیمرہ نہ بھی ویکھے کیمرہ تے بارہ ماہ پہ بھیج دے ہاں ہاں میں سچی گل کر اگر کسی نو کیمرہ نہ بھی ویکھے تے امام زمانہ تے ویکھ رہے نا قصیدہ شروع پہ کردا جگر سنبھالیں جن تکلیف انہوں ہووے پئی لیکن قصیدہ پڑھدا پئی دنیا تے بس شرف ملیا ہے عباس نو دنیا تے بس شرف ملیا ہے عباس نو دنیا تے بس
شرف ملیا ہے عباس نو دنیا تے بسے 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 شرف ملیا ہے عباس نو جیندی نماز آدے وچ اللہ نظر آدے بی بی سجدے دے وچ منگیا ہے عباس نو منگیا ہے عباس نو بی بی سجدے دے وچ منگیا ہے عباس نو بی بی سجدے دے وچ منگیا ہے عباس نو کھول کے بابا جی ہاتھ کھول کے دعا کر دے داد نہ دے دعا کر دے جاؤ وقت ضائع نہ کرا نہ میرے کو اتنا وقت ہے میں لمبا پڑھاؤ آ میرے لال تر میں بات نال بات کرا چار شبان سرکار عباس دی آمد بندے پوچھے سرکار علی کولو پتر دی شان آپ دسو مسکرا کے علی پیندے پوچھے تے سن لے ایندی اکھیاں دے وچ پنج تل دی حقیقت ایندے ہتھاں دے وچ ہے کبریائی دی طاقت ہاتھ اچے اچیا تو مل کے ہے دری فرید بھرا میں شیر مکمل نہ کرا تے ادھا کرا تے میں پتہ لگے بھی میں اگلا شیر پڑھا یا نہ پڑھا تسی تیار ہو جی پورا فکر دا گل تے غور کرے لوگ پہ آدن سرکار شان کیا ہے علی پہ آدن ہی دی اکھیاں دے وچ ہے پنج تن دی حقیقت وفا ہے اے وفا ماں دا رب ہے ہاتھ چے حیدری کہلی تعریف ہو رہی ہے علی بادشاہ دی سپیکر والا ویر موجود ہے تھوڑی جی آواز زیادہ کری لالا اے تعریف کہندی ہو رہی ہے علی بادشاہ دی سمجھ نہیں آئی علی علی دی تعریف کر رہے ہیں سید میں ایک شعر پڑھا انشاءاللہ کو سمجھ سکے اللہ قرآن وچ والدین نو رب آکھے ہاں جی پھر آپ آکھے میں رب الارباب ہاں میں رباں دا بھی رب ہاں میں رباں دا بھی رب ہاں جعفر کیمرہ موڑی کم از کم اس بندے دے متھے تے فوکس کریں جنوں رب سمجھ آوے تے متھے تے وٹ آ جائے اس آکھے میں رباں دا بھی رب ہاں بندے آکھے سرکار تھوڑی جی عباس دی عظمت ہور دسو جلال علی دے چہرے تے لوکاں دے پاسے ویکھ کے پہلے ایک جملے وچ سہ جو خدا تو سمجھ دے او یو تے غازی دا رب ہے ضروری نہیں میں ڈیڑھ گھنٹہ پڑھا پھر بولے ہاتھ اچے والا ہے دری لو جی ترگڑے ہو ایک قصیدہ میں پڑھ لیا جان بوجھ کی تو تہیں لے اور میں نے ایک ذاکر رات آکھیا جی پہلے بندہ دریا ہی کنڈی سٹے رہے تھے مچھلیاں کٹھیاں ہو جاندیاں اور پھر ایک بندہ دانا چاہ لیندہ اس اکے مجمعنوں سے کہ میں تو کنڈی سٹی آج تو میں شروع ہونا ہے تو اسی ولایت علی اچ کٹھے ہو گئے تو اسی حسین دی حب اچ کٹھے ہو گئے ایک بندے بکواس کیتی ہے تھوڑے دہاڑے پہلے ویڈیو کلپ آیا اس اکے جی ایڈی ایڈی ہو دی داڑی شاہ میں قصیدہ پڑھن لگا زندگی موت دا فیصلہ پڑھن لگا کہ انج انج میں بندیاں نو ویکھنے ہل دیاں کہ کس کس بندے دے دل لئی تکلیف ہو گئی تے کیدا کیدا شجرا بول پیا جگر سنبھالی سارا دن مجلس ہوئی ہے مجبوری ہے میں جلدی آنے لیکن میں پیچھے ڈیوٹیاں ادا کردا آیا تے اگے ڈیوٹیاں ادا کردے جانا ہے واسطے ہی حسین دا سرچا او کتے دا بچہ بکواس پہ کردا ہی بھی نعوذ باللہ سرکار عباس سید نہیں بے شمار رکھو جڑا نہیں پیا دے اس تے بے شمار سر جی وہ پیادے سرکار عباس سید نہیں دوسرا لفظ نقل کفر کفر نبا دوسرا لفظ ہو سکتا ہے سرکار عباس معصوم بھی
مرید شاہ اس جملہ آخیا میں رو پیا، پھر میں دے نے سوچیا رون نال تے گل نہیں مکنی، اگر کوئی کتا بھونکے انہوں چپ تے کرانا چاہیے، حیدری میں ان جواب دیتا جے تسی تیار ہو میرے نال تے غازی دی وکالت کریے، جواب میں دیتا رات میں پڑھتا پیوں اقبال ٹاؤن لاہور، یہ دس گنا مجمع ہوئے نا چھٹا سیال والا، وہ ایک مجمع اتنا مجمع حد نگاہ ماتمی، بھی آخری ماتمی دا پتہ ہی نہ لگتا بھی کہڑی گلیاں بازار چ ماتمی بیٹھے، ادھر فر تو آپ گواہ ہیں پھر کسرے بتول دے جڑے حالات ہوندے، میں اتھے قصیدہ پڑھیا 44 منٹ میں ایگو قصیدہ پڑھیا، 44 منٹ چ میں بندہ نہیں ویکھے جڑا زمین تے بیٹھا ہوئے، غازی دی تائید کر سکے تے ٹھیک نہیں تے بندہ ہون چلا جائے کیونکہ غازی جلالیاں والا ہے، اس آخیا نا سید نہیں عمران کاظمی پیادہ ہے، عین اللہ کا ثانی ہے نفس اللہ کا ثانی ہے، عین اللہ کا ثانی ہے نفس اللہ کا ثانی ہے، عین اللہ کا ثانی ہے نفس اللہ کا ثانی ہے، عین اللہ کا ثانی ہے نفس اللہ کا ثانی ہے، عین اللہ کا ثانی ہے نفس اللہ کا ثانی ہے، بے دل کے دھڑکتے دل میں وجہ اللہ کا ثانی ہے، بے دل کے دھڑکتے دل میں وجہ اللہ کا ثانی ہے، بے دل کے دھڑکتے دل میں وجہ اللہ کا ثانی ہے، اگر یہ بھی مرتضی جیسا ہے تو پھر غازی کبریا جیسا ہے، جی کرا ہاتھ چے حیدری اللہ مان اے میار جی توڑا ہاتھ چے پھر مل کے بولو حیدری، این اللہ کا ثانی ہے نبض اللہ کا ثانی ہے، این اللہ کا ثانی ہے نبض اللہ کا ثانی ہے، بے دل کے دھڑکتے دل میں وجہ اللہ کا ثانی ہے، بے دل کے دھڑکتے دل میں وجہ اللہ کا ثانی ہے، گر یہ بے مل کے حیدری جڑے نہیں بولے نو ہلا بولے حیدری، غازی دی شان پڑھ کے میں پیدا قرآن سے پڑھتا ہے، فرقان سے پڑھتا ہے، مولا علی کے چہرے میں یزدان سے پڑھتا ہے، مولا علی کے چہرے میں یزدان سے پڑھتا ہے، مولا علی کے چہرے میں یزدان سے پڑھتا ہے، توحید شناس ہے غازی شبیر کیا سہ غازی، ہاتھ چ بولو حیدری، توحید شناس ہے غازی شبیر کی آس ہے غازی، ویلڈو بھی زمین نال فرید ویرا میں سندھ ہی سفر کرنا ہے، عزت حسین دی قسم ہے ارمان لے کے سفر کرسا مظفر گڑھ دی دھرتی، میں علم عباس ہی میں غلط بیان نہیں کراں، میں غازی دا مجرم ہے، میں گونگیاں نو بول دیاں ویکھے اس قصیدے تے، میں غازی دی عظمت دا پہاڑ سٹن لگا، ایتھے ہاتھ رکھتے تردا میرے نال تین میں سناواں عباس دی شان کہ کتے دا بچہ تو آدھا غازی سید نہیں، عمران کاظمی دلیل دے کے پیدا عظمت میں بہت بالا رتبوں میں بہت اعلی شرم و حیا کی ملکان پردوں میں اسے پالا، ہاتھ چلال کلالدار لکھواری اج میں شروع ہویا میرے پاس ویکھ میں پیدا عظمت میں بہت بالا رتبہ میں بہت اعلی شرم و حیا کی ملکانے پردوں میں سے پالا، شرم و حیا کی ملکانے پردوں میں سے پالا، شرم و حیا کی ملکانے پردوں میں سے پالا،
ਨਫਰ ਗੜਾ ਲਿਓ ਸਤਰਨਾ ਔਖੀ ਆਖਣ ਲੱਗਾ ਤੇ ਤੇਰਾ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਜ਼ਿਆਦਾ ਹੀ ਔਖੀ ਆਖਣ ਲੱਗਾ ਤੇਰਾ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਜ਼ਿਆਦਾ ਹੀ ਔਖੀ ਅਤੇ ਦਲੀਲ ਵੀ ਦੇ ਕੇ ਜਾ ਰਹੇ ਹਾਂ ਦਲੀਲ ਬਗੈਰ ਦਲੀਲ ਤੋਂ ਨਹੀਂ ਜਿਹਨੂੰ ਤਕਲੀਫ ਹੋਵੇ ਉਹਨੂੰ ਹੋਵੇ ਪਈ ਹੱਥ ਚ ਹੈ ਦਰੀ ਸ਼ਰਮੋ ਹਯਾ ਕੀ ਮਲਕਾ ਨੇ ਪਰਦਾ ਮੇਂ ਜੇ ਪਾਲਾ ਸ਼ਰਮੋ ਹਯਾ ਕੀ ਮਲਕਾ ਨੇ ਪਰਦਾ ਮੇਂ ਜੇ ਪਾਲਾ ਜੁਰਤ ਕਾ ਨਗਰ ਗਾਜ਼ੀ ਹੈ ਇਸਮਤ ਕਾ ਸ਼ਜਰ ਗਾਜ਼ੀ ਹੈ ਕੁੱਲੋ ਨ ਮੁਹੰਮਦ ਮੇਂ ਵੀ ਮੌਜੂਦ ਅਗਰ ਗਾਜ਼ੀ ਹੈ ਮੁਕੰਮਲ ਯੇ ਹਲ ਅਤਾ ਜੈਸਾ ਹੈ ਮੇਰਾ ਗਾਜ਼ੀ ਮੁਸਤਫਾ ਜੈਸਾ ਹੈ ਚਲਾਲ ਕਲੰਦਰ ਮੇਰਾ ਤੇ ਬੰਦ ਨਹੀਂ ਮੁਕਾ ਓ ਲਾਲਾ ਬਕਵਾਸ ਕੀਤੀ ਹੈ ਬਈ ਸਰਕਾਰੀ ਅਬਾਸ ਨੌਜ਼ ਬਿੱਲਾ ਸੈਯਦ ਨਹੀਂ ਉਸੇ ਬਕਵਾਸ ਕੀਤੀ ਮੈਂ ਉਹਦਾ ਜਵਾਬ ਪਿਆ ਦੇਣਾ ਜਵਾਬ ਦੇਖ ਕੇ ਮੇਰਾ ਕੱਲ ਸ਼ੇਰ ਮੈਂ ਪੜਾ ਹੁਣ ਤੱਕ ਹੀ ਵਿਰਾਹ ਆ ਗਏ ਇਨਾਮ ਤਾਂ ਨਹੀਂ ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਚਾਹੀਦਾ ਚਲੋ ਦੁਆ ਤਾਂ ਕਰਦੇ ਸੀ ਮੈਂ ਸ਼ੇਰ ਪੜਦਾ ਲਾਲਾ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਦੁਆ ਕਰੀ ਤੇ ਦੁਆ ਠੀਕ ਠਾਕ ਕਰੀ ਮੈਂ ਸ਼ੇਰ ਔਖਾ ਪੜਨ ਲੱਗਾ ਇੱਕ ਦੂਸਰੇ ਦਾ ਮੱਥਾ ਵੇਖੀ ਮੱਥਾ ਵਿਲਡੋ ਜ਼ਮੀਨ ਨਾਲ ਨਬਜ਼ਾਂ ਚੈੱਕ ਕਰ ਤੇਜ਼ ਹੋ ਗਈਆਂ ਤੂੰ ਜਾਣ 12 ਜਾਣੇ ਕੌਣ ਹੈ ਗਾਜ਼ੀ ਆ ਮੇਰੇ ਪਾਸ ਵੇਖ ਮੈਂ ਪੈਦਾ ਕੁਦਰਤ ਕਾ ਯਹੀ ਮਾਹੇ ਹਸਨੈਨ ਸਯੇ ਤਾਹੇ ਅੱਲਾ ਛੁਪਾ ਕੇ ਜ਼ਾਰਾ ਅੱਬਾਸ ਕੀਆ ਜ਼ਾਹਿਰ ਹੋਇਆ ਨਹੀਂ ਮਦਰਸ ਜੇ ਸਿਰ ਹਲਾਇਆ ਹੋਇਆ ਨਹੀਂ ਮਦਰਸ ਅਜੇ ਮੈਂ ਸ਼ੇਰ ਪੜਨੇ ਹੱਥ ਉੱਚੇ ਹੈ ਦਰੀ ਫਿਰ ਬੋਲੋ ਹੈ ਦਰੀ ਤੁਸੀਂ ਇੰਜ ਵੇਖ ਸਾਰਿਆਂ ਦੇ ਨਾਂ ਜਾਣਦੇ ਮੁਰੀਦ ਫਿਰਾ ਇਹ ਵੇਖੀ ਜਿਹੜਾ ਨਾ ਬੋਲੇ ਤੂੰ ਪੁੱਛੀ ਮੈਂ ਪਿਆਦਾ ਕੁਦਰਤ ਕਾ ਯਹੀ ਮੈਂ ਆਪਣਾ ਤੋਂ ਅਕੀਦਾ ਹੈ ਦਿਲ ਹੈ ਚਾਦਰ ਮੇਂ ਵੀ ਇਹ ਸ਼ਾਮਿਲ ਹੈ ਆਪਣਾ ਤੋਂ ਅਕੀਦਾ ਹੈ ਦਿਲ ਹੈ ਚਾਦਰ ਮੇਂ ਵੀ ਇਹ ਸ਼ਾਮਿਲ ਹੈ ਆਪਣਾ ਤੋਂ ਅਕੀਦਾ ਹੈ ਦਿਲ ਹੈ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਆਪਣਾ ਤੋਂ ਅਕੀਦਾ ਹੈ ਦਿਲ ਹੈ ਚਾਦਰ ਮੇਂ ਵੀ ਇਹ ਸ਼ਾਮਿਲ ਹੈ ਆਪਣਾ ਤੋਂ ਅਕੀਦਾ ਹੈ ਦਿਲ ਹੈ ਚਾਦਰ ਮੇਂ ਵੀ ਇਹ ਸ਼ਾਮਿਲ ਹੈ ਤੂੰ ਛੋੜ ਦੇ ਘਰ ਗਾਜ਼ੀ ਕੋ ਸਜਦਾ ਵੀ ਤੇਰਾ ਬਾਤਲ ਹੈ ਤੂੰ ਛੋੜ ਦੇ ਘਰ ਗਾਜ਼ੀ ਕੋ ਸਜਦਾ ਵੀ ਤੇਰਾ ਬਾਤਲ ਹੈ ਤੂੰ ਛੋੜ ਦੇ ਘਰ ਗਾਜ਼ੀ ਕੋ ਸਜਦਾ ਵੀ ਤੇਰਾ ਬਾਤਲ ਹੈ ਤੂੰ ਛੋੜ ਦੇ ਘਰ ਗਾਜ਼ੀ ਕੋ ਸਜਦਾ ਵੀ ਤੇਰਾ ਬਾਤਲ ਹੈ ਤੂੰ ਛੋੜ ਦੇ ਘਰ ਗਾਜ਼ੀ ਕੋ ਸਜਦਾ ਵੀ ਤੇਰਾ ਬਾਤਲ ਹੈ ਲੱਖ ਵਾਰੀ ਪੜ੍ਹ ਦੇਣਾ ਲੱਖ ਵਾਰੀ ਪੜ੍ਹ ਦੇਣਾ ਕੁਦਰਤ ਕਾ ਯਹੀ ਮਾਹੇ ਚਾਰ ਸ਼ਬਾਨ ਗਾਜ਼ੀ ਦੀ ਆਮਦ ਤੁਰ ਪਈ ਜਿਹਨੂੰ ਟੁਰਨ ਦਾ ਵੱਲ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਇਹੋ ਕੁਝ ਮੈਂ ਪੜ੍ਹਨਾ ਮੇਰੇ ਬਾਅਦ ਵੀ ਮੈਂ ਹੀ ਪੜ੍ਹਨਾ ਪਾਣੀ ਦੀ ਅਸੀਅਤ 'ਚ ਜ਼ਾਕਿਰ ਬਣ ਕੇ ਨਹੀਂ ਹੈ ਛੇ ਘੰਟੇ ਵੀ ਪੜ੍ਹੀਏ ਤੇ ਬਾਤ ਹੋਈ ਹੈ ਦੋ ਮਿੰਟ ਵੀ ਪੜ੍ਹੀਏ ਤੇ ਬਾਤ ਹੋਈ ਹੈ
ਸੱਕੇ ਭਰਾ ਨਸਰ ਮੁਸੱਈਬ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਫਰਮਾਵੇ। ਹਾਜ਼ਰੀ ਜ਼ਰੂਰੀ ਆਈ ਔਰ ਵੱਲਾ ਬਿੱਲਾ ਮੇਰੀ ਤਬੀਅਤ ਇਸ ਕਾਬਿਲ ਨਾ ਆਈ, ਲੇਕਿਨ ਘਰ ਤੋਂ ਇਲਾਵਾ ਛੁਟਕਾਰਾ ਨਾ, ਹਾਜ਼ਰੀ ਜ਼ਰੂਰੀ ਹੈ। ਸਹੀ ਹੈ, ਮੋਤਬਰ ਫਿਰਾ ਬੈਠੇ। ਚਾਰ ਸ਼ਬਾਨ ਗਾਜ਼ੀ ਦੀ ਆਮਦ, ਉਹ ਤੁਰ ਪਈ ਜਿਹਨੂੰ ਤੁਰਨ ਦਾ ਵੱਲ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਭਾਈਜਾਨ ਪਹਿਲਾ ਕਦਮ ਸੈਣ ਉਮਲ ਬਣੀ ਦੀ ਹਵੇਲੀ ਚ ਰੱਖ ਕੇ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੀ ਅੰਮਾ ਮੇਰਾ ਮਾਣ ਕਿਨ ਗਏ। ਰੋਣਾ ਨਾ ਰੋਣਾ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ, ਮੇਰਾ ਕੰਮ ਲਫ਼ਜ਼ ਆਖਣਾ, ਮੇਰਾ ਕੰਮ ਲਫ਼ਜ਼ ਆਖਣਾ। ਅੰਮਾ ਮੇਰਾ ਮਾਣ ਬੀਬੀ ਦੀ ਉਹ ਸਾਹਮਣੇ ਪਿੰਘੇ 'ਚ ਅਲੀ ਦੀ ਧੀ ਗਾਜ਼ੀ ਦੇ ਪਿੰਘੇ ਕੋਲ ਆਈ। ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਸਮਝਣਾ ਅਤੇ ਰਮਜ਼ੀ ਲਫ਼ਜ਼ ਕੋਈ ਨਹੀਂ ਸਮਝ ਸਕਦਾ। ਇਹ ਬਹਿ ਕੇ ਨਾ ਤਾਂ ਅੱਬਾਸ ਨੂੰ ਪਈਆ ਦੀ, ਅੱਬਾਸ ਮੈਂ ਉਹ ਹਾਂ ਜੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ 'ਚ ਆਇਆ। ਯਾ ਅੱਬਾਸ ਅੱਜ ਮੈਂ ਤੈਨੂੰ ਪਿੱਛੇ ਨਹੀਂ ਹਾਂ। ਗਾਜ਼ੀ ਨੂੰ ਚਾਹ ਕੇ ਇੱਕ ਵਹਿਣ ਪੜਦਾ, ਅਲੀ ਦੀ ਧੀ ਦਾ ਮੋਹਰ ਵਾਲਾ ਵਹਿਣ ਹੈ। ਫਿਰਾ ਨੂੰ ਚਾਹ ਕੇ ਹਰ ਭੈਣ, ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਬੈਠੀਆਂ, ਹਰ ਭੈਣ ਫਿਰਾ ਜਦੋਂ ਦੁਨੀਆ 'ਤੇ ਆਵੇ ਤਾਂ ਦੁਆ ਮੰਗਦੀ ਹੈ। ਉਹ ਭੈਣ ਕੋਈ, ਹਰ ਭੈਣ ਮੰਗਦੀ ਹੈ ਦੁਆ, ਕੋਈ ਐਸੀ ਦੁਆ ਨਹੀਂ ਜਿਹੜੀ ਭੈਣ ਫਿਰਾ ਦੀ ਖੁਸ਼ੀ 'ਚ ਨਾ ਮੰਗੇ। ਲੇਕਿਨ ਅਲੀ ਦੀ ਧੀ ਕੋਈ ਵੱਖਰੀਆਂ ਦੁਆਵਾਂ ਮੰਗੀਆਂ, ਉਹ ਦੁਆ ਹੀ ਤੈਨੂੰ ਸੁਣਾਉਣੀ ਹੈ। ਜੇ ਤੈਨੂੰ ਦੁਆ ਸਮਝ ਆ ਗਈ, ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰੋਣ ਹੈ। ਫਿਰਾ ਨੂੰ ਚਾਹ ਕੇ ਰੋ ਰੋ ਕੇ ਪਈਆ ਦੀਆ ਤੈ ਕੁਚਾਵਾ ਚੁੱਪ ਸੀ ਨੇ ਲਵਾ ਤੂੰ ਐਸ ਮੇਡੇ ਜਗ ਤੂੰ ਵਖੇਰੇ ਹੋ ਸੀ ਜਵਾਨੀ ਹੈ ਬਸ ਤੇਰੇ ਤੈ ਕੁਚਾਵਾ ਚੁੱਪ ਸੀ ਨੇ ਲਵਾ ਤੂੰ ਐਸ ਮੇਡੇ ਜਗ ਤੂੰ ਵਖੇਰੇ ਹੋ ਸੀ ਜਵਾਨੀ ਹੈ ਬਸ ਤੇਰੇ ਮੇਰਾ ਸਯਦਾਦਾ ਦੁਨੀਆ ਤੇ ਆਵੇ ਫੇਰ ਦੁਆ ਮੰਗਦੀ ਹੈ ਮੈਂ ਬੱਸਾ ਅਲੀ ਦੀ ਧੀ ਉਹ ਖਵੈਣ ਕੀਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਪਈਆ ਦੀ ਤੇਰੀ ਆਸ ਤੇ ਵਤਨ ਛੁੜੇ ਤੇਰੀ ਆਸ ਤੇ ਵਤਨ ਛੁੜੇ ਹਾਏ ਤੂੰ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਜਦੋਂ ਸ਼ਾਮ ਦੇ ਸਵੇਲੇ ਹਾਏ ਕੀ ਦੀ ਦੀ ਕਰਾਂ ਜੇ ਵੇਣ ਕਰ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦਾ ਵਾਣ ਸੁਣੇ ਭਈ ਤੇਰੀ ਆਸ ਤੇ ਵਤਨ ਛੁੜੇ ਸਾ ਵਿੱਚ ਬੰਨ ਦੇ ਵਾਲ ਖੁੱਲੇ ਸਾ ਮੈਂ ਹੱਥਾਂ ਵਿੱਚ ਪਾ ਕੇ ਕਾਣੀਆਂ ਨਹੀਂ ਰੋ ਸਕੇ ਸਾਲ ਦੀ ਥੋੜੀ ਮਿਹਨਤ ਹੈ ਅੱਲਾ ਜ਼ਿਕਰ ਦਾ ਸਦਕਾ ਮਾਲ ਖਿਆਤੀ ਅੱਲਾ ਵਾਰਿਸ ਸਤਾ ਫਰਮਾਵੇ ਲਫ਼ਜ਼ ਮੈਂ ਆਖ ਖਾਖ ਲਗਾ ਜਿਹਦੇ ਗਾਣੇ ਚੁਲਾ ਦੇ ਸਰਚਾ ਇਹੋ ਵੇਣ ਜਿਸ ਵੇਣ ਤੇ ਲਾਹੌਰ ਇੱਕ ਸੈਯਦਾਦੇ ਦਾ ਰੂਹ ਪ੍ਰਵਾਸ ਕਰ ਗਿਆ ਸੈਯਦਾਦਾ ਇਸ ਵੇਣ ਤੇ ਮਾਤਮ ਕਰਦਾ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਿਆ ਜੇ ਮੈਂ ਵੇਣ ਸਮਝਾ ਸਕਿਆ ਤੂੰ ਗਲੀਆਂ ਚ ਰੋਸੇ ਅੱਲਾ ਜਾਣੇ ਅਲੀ ਦੀ ਧੀ ਨੂੰ ਕੋਈ ਵੇਲਾ ਯਾਦ ਹੈ ਅੱਪਾ ਇਤਨਾ ਰੋਂਦੀ ਕਿਉਂ ਹੈ ਅਦੀ ਅੰਮਾ ਕੋਈ ਵੇਲਾ ਯਾਦ ਆ ਗਏ ਬੀਬੀ ਅਦੀ ਫਿਰਾ ਆਵੇ ਭੈਣਾਂ ਖੁਸ਼ ਹੁੰਦੀਆਂ ਅਲੀ ਦੀ ਧੀ ਤੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਪਈਆਂ ਵਸਦੀਆਂ ਅਦੀ ਅੰਮਾ ਕੋਈ ਵੇਲਾ ਬੀਬੀ ਅਦੀ ਕਿਹੜਾ ਵੇਲਾ ਰੋ ਕੇ ਪਈ ਅਦੀ ਮੇਰੇ ਖੇਮੇ ਅੱਪਾ ਲੱਗ ਸੀ ਹਰ ਬੰਦਾ ਸਿਰ ਤੇ ਪੁਰਸਾ ਦਿਓ ਜੀ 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 ਮਤ ਕਰਨਾ ਓਏ ਉਹਨੂੰ ਤਾਂ ਪਾਲ ਖੁਸ਼ੀ ਦਾ ਵਾਜ ਸੀ ਲੱਖ ਵਾਰੀ ਪੜਦਾ ਰੋਂਦੀ ਬੈਠੀ ਹੈ ਤੇ ਰੋ ਕੇ ਪਈ ਆਦੀ ਮੇਰੇ ਖੇਮੇ ਹਰ ਬੰਦਾ ਸਿਰ ਤੇ ਪੁਰਸਾ ਦੇ ਆਪਾਸ ਦਾ ਓਏ ਉਹਨੂੰ ਤਾਂ ਪਾਲ ਖੁਸ਼ੀ ਦਾ ਓ ਨੌ ਲੱਖ ਦੀ ਭੀੜ ਚਗਾ ਸ਼ਾਬਾਸ਼ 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 ਓ ਭੈਣੀ